باندے بچو کے یادگار کے بعد انشاءاللہ دا حضور دا ختم نبوت فدایان یو عظیم شان اجتماع کا انشاءاللہ او یو خبرا لکھلو والا دے پاک پاک او صفا صفا او لکی رسول والا دے صفا صفا او رسائی زمونگ نزیاد دا قانون پابندی بل سوک نکائی ومونگ بار بار دیتا مجبور آئی چکم زمونگ آئینی حق دے آگا سلب کائی پاک پاک دیو لکی صفا صفا دیو لکی اور زمان دا خبر دے منو آنو رسائی کمونگ تال تا اجازت ملاؤ نشو اور دا تیر زلغن دے باز خلقو پا کی شیطانہ تو کر نیاد ساتا ہے زمونگ با دا 6 ستمبر پروگرام دا دیکھ اللہ بالا اسار مخیطا پا دے روڑ پاڑی آزا مونگا قانونی چھ صدہ دے دا پارا فارمیلیٹیز وغا برابر کری دی آ منظور شوی دی آگا انو سی منظور شویم دا خوبیام دا خبر اکوما چھ دیر خلق دا سی دی چاگی تا پتا دا چھ دا پا حقیقت کے دا ختم نبوت فدایان دی نو آگی سر اپا پی خبر کے دا خبل وجود خطر شی چھ دا جوڑے مونگتا ماوے بچو زا مونگتا سر کار نشتا مونگ چھ دا چا دا پارا کو وغا مکینی گنب دے خزرہ دا پارا کو اب جد آغی مبارکو دا طرف نہ یو نظر دا کرموشی واللہ دنیا بھی سور جائے آخرت بھی سور جائے لہذا لہذا تاسو بننا دا 6 ستمبر دا پارا انشاءاللہ بھرپور تیاری شروع کرے یو عظیم و شان پروگرام بھائی انشاءاللہ او دا خبر ازان سر یاد ہو ساتھ ہے چھے کلم قائد محترم راضی انشاءاللہ کم پروگرام لیم راگوارو اعلان بکو انشاءاللہ داگڑوں بنے انٹری بھائی بطور امیر اب دمر یادگار بھی انشاءاللہ چھے دا ٹول پہ خبر بپا گور از ماندے نظارہ کئی کم چھے دا 6 ستمبر پروگرام دیا با مازیگر دمون نبات شروع کی گئی انشاءاللہ ہوئے گئے پہ دمازیگر نب انشاءاللہ ماسوتن پوری بھی تاسو ټول دوستان مد مازیګر نو کوشش کوئ چې ځانونه را رسوي.